السلام علیکم جناب، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد ارباب، تساں دے یوٹیوب چینل فلم دا ولاگ۔ بھائی جان، ݙوجھا ݙیہاڑا ہے، تریجھا، میں ولاگ نہیں بݨا سڳیا، بس تھوڑے کم ہن، کم کار ہن، تے ہیں وجہ توں ولا فی الحال ولاگ بݨایا کینسے، چھٹی تھی ڳئی ہے، معذرت۔ تے ہیں وجہ توں انشاءاللہ ہݨ اساں چھٹی کائنا کریسوں، ہݨ ولاگ یکا بݨیسوں۔ تے اڄ ابو بکر، کل چھٹی ہے ابو بکر کوں، اڄ کٹھے ودے۔ موسم بݨیا ہوئے وی آئی پی خوبصورت۔ اڄ ابو بکر ولاگ بݨیندا پئے، میں ݙیندا پئے توں کرگی تے۔ ݙند نہ پٹ۔ السلام علیکم بھائی، میں محمد ابو بکر۔ تساں لائک کریسو، سبسکرائب، چھوٹا جیہا کمنٹ ہے۔ اساں ویندے پیوں دکان تے، دکان تے ونڄ تے صفائی کریسوں، صفائی کر ولا دکان تے ونڄ تے صفائی کریسوں، صفائی کر میں مدرسے ویساں، ارباب بھائی دکان تے ویسے۔ دکان تے ونڄ صفائی کریسوں، ولا گاہک امسن، روزی کریسوں، روزی کر ولا گھر امسوں۔ ایہے کھنڈ شنڈ پتی شتی ایہے گھنسوں، روزی کما تے، روزی کما تے کھنڈ گھنسوں یا گھیو گھنسوں، یا گھر دا سامان گھنسوں، کھٹیا ودیا۔ ولا منیجر دی کݨک ڄئی پئے وے۔ او ساوی ساوی۔ تساں لائک کریسو، سبسکرائب، چھوٹا جیہا کمنٹ وی، بھراویں نال محبت کیتی کرو، لائک کم کریندے، سبسکرائب، چھوٹا جیہا کمنٹ وی۔ کیڑھے چھکے ہوندی وے گݙا؟ ہاں؟ ہاں؟ کیڑھے ویندا پئی وے؟ کیڑھے ویندا پئی؟ اے ویندا پئے پاندے تے۔ پاندے تے ونڄ تے پاندا بھریسے۔ پاندا بھرا گھر ویسے۔ مال کوں سٹیسے، مال کوں سٹ تے ولا گھر کھسے ودا ہی ہے۔ گھمسے پھرسے ودا۔ بھائی جان، اساں اے ولاگ ابو بکر سکھدا پئے، ایندا موبائل گھندے پیوں نواں، تے ولاگنگ کریسے ابو بکر ہݨ۔ ایں وجہ توں اے سکھدا ودے حالی، ویڈیو شیڈیو بݨیندا رہندے۔ میں گھٹ بݨیندا ہݨ، ابو بکر ہݨ زیادہ بݨیندے ویڈیو۔ ایویں نا ابو بکر؟ جی ہاں۔ ہاں۔ تساں لائک کرنا کرے، سبسکرائب، چھوٹا جیہا کمنٹ۔ لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو، کمنٹ کیتا کرو، اساݙے واسطے بس انشاءاللہ، انشاءاللہ۔ ایہو ہک مہینہ ہے اوکھا، ولا اساں آئی فون گھندے پیوں، آئی فون گھنسوں، ولا ایہو موبائل ابو بکر گھنسے، ولا کٹھے ویڈیو بݨیندے رہسوں انشاءاللہ۔ چنڳیاں چنڳیاں ویڈیو بݨیسوں، محبت کیتی کرو، لائک کیتا کرو، سبسکرائب، کمنٹ لازمی کیتا کرو۔ ہݨ اساں ویندے پیوں دکان تے، محبت کریسو۔ السلام علیکم۔